مان ڇا ڪيان گل، مان ڇا ڪيان؟ منهنجو هن معصوم ڀاء منهنجي هن هٿن ۾، منهنجي هن هٿن ۾ دم ڏنو. ٻڌاء گل ته مان ڇا ڪيان؟ هنن ظالمن کي مان بخش ڪري ڇڏيان؟ هو سچ ٿو چوي لطيف، هاڻي انهن کي بخش ناهي ڪرڻو، ناهي ڪرڻو بخش انهن کي، جن اسان جا پنهنجا ماريا. آخر ڪيسيتائين انهن جي ڄار ۾ جڪڙيل هونداسين؟ هاڻي انهن کان ذري ذري جو حساب وٺنداسين، ذري ذري جو. ها، تون سچ ٿو چوين ته انهن کان ذري ذري جو حساب وٺنداسين. يار گل لطيف ظلم ٿي ويو. ڇا ٿيو آ ڪاشف؟ ڇا ٿيو آ؟ يار ڪالو راڻي کي اغوا ڪري ويو آهي. ڇا؟ ڇا؟ راڻي کي اغوا ڪري ويو آ؟ يار لطيف اسان غريبن جي اها ته ڪمزوري آهي جو اسان پنهنجي حفاظت نٿا ڪري سگهون.